رام سبرال۔ دوستو، ݙو ترے شاعر رہ ڳئے، تحمل دے نال سݨیسو، انشاءاللہ تعالیٰ ضرور مزہ آسی۔ میرے دوست بھائی جناب آفتاب تابی صاحب دا حکم کہ ساݙے ہک دوست حافظ محمد عثمان اشرال فرام تھوا مارم خان اس دنیا فانی توں رخصت ہو ڳئے۔ اللہ پاک انہاں نوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ انہاں دی نذر کہ تیتھوں نکھڑ کے مقصد زندگی دے اکا بے بنیاد ہو ڳئے ہن۔ گھر وسدے میریاں سدھراں دے تک ونڄ برباد ہو ڳئے ہن۔ او سکھ تیرے نال لݙا ڳئے جھوکاں، دکھ لا تعداد ہو ڳئے ہن۔ جیندے ودے آں پر ہݨ جیوݨ دے اکا ختم سواد ہو ڳئے ہن۔ غم دل دی جوہ تے حاوی تھی ڳئے، غمخوار جدوکݨا ٹریا ایں۔ تھی سک دی رعیت وی باغی ڳئی اے، سردار جدوکݨا ٹریا ایں۔ تیرا مانی چین کھڑائی وطنا، من ٹھار جدوکݨا ٹریا ایں۔ اروار دی دھرتی سنج تھی ڳئی اے، توں پار جدوکݨا ٹریا ایں۔ اللہ پاک مرحوم دی مغفرت فرمائے۔ شائقین حضرات، میں ہݨ جس شخصیت نوں، بڑی مہربانی تابی صاحب، جس شخصیت نوں میں سٹیج تے دعوت ݙیݨ لڳا، انہاں دے توسط دے نال اڄ اے پروگرام انعقاد پذیر ہویا۔ اڄ دے اس مشاعرے دے بانی، اللہ پاک انہاں دی عمر دراز فرمائے، بہت اچھے شاعر، بہت اچھے انسان، دھماکہ خیز قسم دیاں تالیاں دے نال استقبال کریسو جناب حافظ محمد عثمان۔ زوردار تاڑیاں یار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام آوݨ والے معزز مہماناں دا انتہائی شکر گزار کہ اپݨے قیمتی ٹائم چوں ساݙے واسطے اور اپݨی گونجو گونج مصروفیت واسطے ساݙی محفل واسطے ٹائم کڈھیا، اور خصوص بالخصوص تمام استاد الشعراء، تمام شعراء کرام اور اپݨے استاد محترم دا انتہائی شکر گزار کہ میری چھوٹی جہی ریکویسٹ تے آپ تشریف لے آئے۔ اور انہاں توں تمام شعراء توں اجازت لیندے ہویاں اور خصوص بالخصوص اپݨے استاد محترم جناب ملک اختر اقبال آسرا صاحب، میں اپݨے ٹوٹے پھوٹے لفظ تہاݙی خدمت وچ پیش کریساں۔ لیکن شوقین حضرات، اگر کوئی لفظ پسند آوے یا جس لفظ دی سمجھ آوے، داد ضرور ݙیݨی۔ استاد جی اجازت۔ کہ سݨ عرض میݙی کائنات دا والی، کر میتھے ہک احسان اے۔ سݨ عرض میݙی کائنات دا والی، کر میتھے ہک احسان اے۔ مینوں یار دے صدقے بخش ݙیویں، جیڑھی کیتی بھل نادان اے۔ تے جیڑھے ݙینہہ محشر دے مینوں کم آوے، ݙے پختہ او ایمان اے۔ ہتھ گھن کے تسبیح کلمے دی، پیا ورد کرے عثمان اے۔ ساݙے علاقے دا ماݨ ہے، زوردار تاڑی ہوݨی چاہیدی یار۔ بڑی مہربانی جناب۔ ایک اور عقیدت دا بند جناب، کہ تیری ذات دے دین میں سمجھ نہ سڳیوم، بے ادب تے ٻہوں مغرور ہاں۔ تیری ذات دے دین میں سمجھ نہ سڳیوم، بے ادب تے ٻہوں مغرور ہاں۔ میں غافل ہاں تیریاں حکماں توں، ہر حکم توں کافی دور ہاں۔ تے ہر کم وچ عمل عثمان شیطانی۔ مہربانی ملک۔ ہر کم وچ عمل عثمان شیطانی، اس ڳل توں ٻہوں مجبور ہاں۔ مینوں یار دے صدقے بخش ݙیویں، تیری یار دی امت ضرور ہاں۔ اڄ کل، مہربانی ملک صاحب۔ بے حد مہربانی ملک تیمور اکبر صاحب، ملک اسد نواز صاحب، سردار فیض کنڈ صاحب، حوصلہ افزائی دے شکریہ جی۔ مہربانی جناب۔ کہ پاکستان کشمیر دے حوالے نال جیڑھے اڄ کل حالات چل رہے ہن، انہاں دی حالات نظر ایک غزل عرض کیتی استاد امیر سلطان صاحب۔ میرے پاک وطن دے پرچم وچ سوہݨا سجیا چن تے تارا ہے۔ ہر لفظ تے غور جی۔ میرے پاک وطن دے پرچم وچ سوہݨا سجیا چن تے تارا اے۔ میں کیوں نہ جند قربان کراں، مینوں لڳدا جان توں پیارا اے۔ میں کیوں نہ جند قربان کراں، مینوں لڳدا جان توں پیارا اے۔ تھیواں صدقے انہاں دے ناواں تے، جنہاں وطن تے جند قربان کیتی۔ ماموں صاحب، کہ تھیواں صدقے انہاں دے ناواں تے، جنہاں وطن تے جند قربان کیتی۔ انہاں ماں جئی اپݨی دھرتی دا، سچی ڳل اے، قرض اتارا اے۔ بڑی مہربانی۔ انہاں ماں جئی اپݨی دھرتی دا، سچی ڳل اے، قرض اتارا اے۔ میں کیوں نہ جند قربان کراں، مینوں لڳدا جان توں پیارا اے۔ کدی بھل کے انڳل اٹھاویں نہیں میرے اس کشمیر دے ول مودی۔ کدی بھل کے انڳل اٹھاویں نہیں میرے اس کشمیر دے ول مودی۔ ساݙا اڄ وی ہے تے کل وی ہے، تینڈی کوشش صاف نکارا اے۔ میں کیوں نہ جند قربان کراں، مینوں لڳدا جان توں پیارا اے۔ اساں کوئی نہیں ݙرنا کہیں ڳل توں، بھائی عادل۔ اساں کوئی نہیں ݙرݨا کہیں ڳل توں، اس ڳل نوں بھارت سوچ گھنے۔ اے ڳل اے کل تے پرسوں دی، جہاز تسائیں دا مارا اے۔ میں کیوں نہ جند قربان کراں، مینوں زوردار تاڑیاں یار۔ بڑی مہربانی جناب۔ میں کیوں نہ جند قربان کراں، مینوں لڳدا جان توں پیارا اے۔ بھائی زیدی صاحب، مقطع عرض کہ عثمان سپاہیاں دین دیاں ہݨ جان تلی تے دھر لئی اے۔ عثمان سپاہیاں دین دیاں ہݨ جان تلی تے دھر لئی اے۔ ساݙے کول اے طاقت کلمے دی، تینوں انڈیا تائیں للکارا اے۔ میں کیوں نہ جند قربان کراں، مینوں لڳدا جان توں پیارا اے۔ بڑی مہربانی جناب، تہاݙے ذوق دے مطابق۔ مہربانی بھائی۔ ملک وسیم صاحب فخر تھوہ محرم خان، شکریہ جی۔ مہربانی ڈاکٹر صاحب، ڈاکٹر دانش صاحب، مہربانی۔ الملک غریب ڈاکٹر زبیر اسلم صاحب، مہربانی۔ کہ انڈیا نوں مخاطب ہو کے عرض کیتی کہ بد نسلے بھروم بݨا نہیں سڳدے کہیں نسلی دے دربار اچ۔ کہ بد نسلے بھروم بݨا نہیں سڳدے کہیں نسلی دے دربار اچ۔ اے گھٹیا تے بے وزنے ہوندن، کتھے آندن ڳیت شمار اچ۔ اے گھٹیا تے بے وزنے ہوندن، کتھے آندن ڳیݨ شمار اچ۔ تے تینوں ڳل عثمان دی منݨی پوسی، ستھاں کر گھن پورے شہر اچ۔ نہیں نال ٹریندے کتیاں نوں کدی اپݨے شیر شکار اچ۔ مہربانی بھائی جان۔ بہت ساݙے علاقے دا ماݨ ہے ملک عثمان جابا، زوردار تاڑی ہوݨی چاہیدی یار۔ بہت مہربانی۔ کیا بات ہے جی۔ ڈاکٹر زبیر اسلم صاحب دی فرمائش کہ بد نسلے بھروم بݨا نہیں سڳدے کہیں نسلی دے دربار اچ۔ اے گھٹیا تے بے وزنے ہوندن، نہیں آندے ڳیݨ شمار اچ۔ تے تینوں ڳل عثمان دی منݨی پوسی، او ستھاں کر گھن پورے شہر اچ۔ نہیں نال ٹریندے کتیاں نوں کدی اپݨے شیر شکار اچ۔ تے بھائی زیدی صاحب، اے سچے قول بزرگاں دے، ہوندی لڄ دی قائم مثال اے۔ ملک صاحب، اے سچے قول بزرگاں دے، ہوندی لڄ دی قائم مثال اے۔ چنڳے خون عثمان تاں نیچاں نوں نہیں راضی ٹور کے نال اے۔ تے شیراں دی ڄو اچ پیر رکھن، گدڑاں دی کدݨ مجال اے۔ او پچھے سنگت دے سر قربان کریوے، تاں رکھیے ناں لجپال اے۔ ملک اسد نواز صاحب ہال بحرین، ملک آفتاب تابی صاحب، سردار فیض کنڈ صاحب، حوصلہ افزائی دا شکریہ جی۔ بڑی مہربانی سردار فیض کنڈ، زوردار تاڑی ہوݨی چاہیدی یار۔ واہ جی واہ۔ بہت مہربانی۔ حاضر۔ ملک صاحب دی فرمائش کہ اے سچے قول بزرگاں دے، ہوندی لڄ دی قائم مثال اے۔ چنڳے خون ہمیشہ سنگتاں، چنڳے خون ہمیں عثمان تے نیچاں نوں نہیں راضی ٹور کے نال اے۔ تے شیراں دی ڄو اچ پیر رکھن، او گدڑاں دی کدݨ مجال اے۔ پچھے سنگت دے سر قربان کریوے، تاں رکھیے ناں لجپال اے۔ بڑی مہربانی جناب، میرے انتہائی پیارے دوست بھائی حافظ محمد عدنان صاحب، ڈھوک ہوا پورا، تہاݙی نذر ݙوہڑا کہ ݙسا آپ بزرگاں نسلیاں دا، ہے ازل توں ناں لجپال اے۔ بھائی عدنان، کہ ݙسا آپ بزرگاں نسلیاں دا، ہے ازل توں ناں لجپال اے۔ چنڳا خون ہمیشہ سنگتاں دی، کر ݙیندا قائم مثال اے۔ تے جݙاں گھلدن جھکھڑ بتکیاں دے، بݨ ویندا سر دی ڈھال اے۔ کیڑھی لوڑ عثمان بے لڄیاں دی، ہووے تیں جیہا سڄݨ جے نال اے۔ بڑی مہربانی۔ میرے استاد محترم استاد امیر سلطان صاحب، انہاں دا حکم۔ ٹھیک ہے۔ حاجی خرم کھچی صاحب، بڑی مہربانی۔ ملک محرم اعوان صاحب، رئیس صاحب ڈھوک راولی۔ ملک محرم اعوان صاحب دی نذر ݙوہڑا کہ ݙسا آپ بزرگاں نسلیاں دا، ہے ازل توں ناں لجپال اے۔ چنڳا خون ہمیشہ سنگتاں دی، کر ݙیندا قائم مثال اے۔ جݙاں گھلدن جھکھڑ بتکیاں دے، بݨ ویندا سر دی ڈھال اے۔ کیڑھی لوڑ عثمان بے لڄیاں دی، ہووے محرم جے نال اے۔ کہ مینڈے پیار دا پنچھی، شوق دا پاݨی، تیتھوں نکھڑ کے پیوݨا کے ہے۔ استاد جی، کہ مینڈے پیار دا پنچھی، شوق دا پاݨی، تیتھوں نکھڑ کے پیوݨا کے ہے۔ او توں جو رچیں نور نگاہیں دے وچ۔ استاد جی، کہ مینڈے پیار دا پنچھی، شوق دا پاݨی، تیتھوں نکھڑ کے پیوݨا کے ہے۔ او توں جو رچیں نور نگاہیں دے وچ، مینوں ہور دسیوݨا کے ہے۔ تے چنڳے سڄݨ عثمان حیاتی وچ، ہتھوں چھٹن تے جیوݨا کے ہے؟ او جیندے کل دی دعائی اچ سڄݨ نہ ہوون، اڳاں اس بخشیوݨا کے ہے؟ زوردار تاڑی ہونی چاہیدی یار، ساݙے علاقے دا ماݨ ہے۔ بہت مہربانی حسین جی، مہربانی حسین، مہربانی۔ کہ مینڈے پیار دا پنچھی شوق دا پاݨی، تیتھوں نکھڑ کے پیوݨا کے ہے؟ او توں جو رچیں نور نگاہیں دے وچ، مینوں ہور ݙسیوݨا کے ہے؟ تے چنڳے سڄݨ عثمان حیاتی وچ، ہتھوں چھٹن تاں جیوݨا کے ہے؟ او جیندے کل دی دعائی اچ سڄݨ نہ ہوون، اڳاں اس بخشیوݨا کے ہے؟ میرے استاد محترم دا حکم کہ بندے سوچ کریندے نفعیاں دی، ہوندی سوچ کمالی کوئی کوئی۔ بڑی توجہ چاہساں کہ بندے سوچ کریندے نفعیاں دی، ہوندی سوچ کمالی کوئی کوئی۔ انج وانگ انسان دی زندگی وچ ہوندا سفر مثالی کوئی کوئی۔ تے ݙاند ݙاند دے پتر وی ݙاند ہوندن، او چیندا یار پنجالی کوئی کوئی۔ او لکھاں ڳیݨے سڄݨ عثمان پئے ہوون، ہوندا سڄݨ حلالی کوئی کوئی۔ زوردار تاڑیاں یار، تھوہ محرم خان دی سرزمین تے پہلا شعر ہے۔ واہ جی واہ۔ بڑی مہربانی ڈاکٹر دانش صاحب، بہت مہربانی بھائی عادل صاحب۔ کہ پھوکے مار نہیں ڄاݨ کے نفرت دے، ونڄے پیار دا ݙیوا بجھ نہیں۔ پھوکے مار نہیں ڄاݨ کے نفرت دے، ونڄے پیار دا ݙیوا بجھ نہیں۔ مینوں سٹ کے غیر دی محفل وچ، بھائی عدنان صاحب بہت مہربانی۔ کہ پھوکے مار نہیں ڄاݨ کے نفرت دے، ونڄے پیار دا ݙیوا بجھ نہیں۔ مینوں سٹ کے غیر دی محفل وچ، بے قدریا اتنا رجھ نہیں۔ بھائی عمران صاحب بہت مہربانی۔ کہ پھوکے مار نہیں ڄاݨ کے نفرت دے، ونڄے پیار دا ݙیوا بجھ نہیں۔ مینوں سٹ کے غیر دی محفل وچ، بے قدریا اتنا رجھ نہیں۔ تے کتھ لبھسی کوئی عثمان وانگوں، کتھ لبھسی کوئی عثمان وانگوں، اے اندر تہاݙے ڳجھ نہیں۔ او مر ویندن نسلی سنگت پچھے، تیں یار ونڄایا کجھ نہیں۔ زوردار تاڑیاں یار۔ بھائی صافی صاحب، بھائی سراج صاحب، مہربانی بھائی در صاحب۔ کہ بندہ کوئی کوئی ہوندا ای سنگت دے قابل، نہ سمجھے ہر لجپال اے۔ بندہ کوئی کوئی ہوندا ای سنگت دے قابل، نہ سمجھے ہر لجپال اے۔ ہئی بہتر سنگت دے معاملے وچ کریں ٹھیک طرح پڑتال اے۔ تے بچے رہویں عثمان بے لڄیاں توں، او لویں اپݨا آپ سنبھال اے۔ کدی بھل کے اپݨے موڈھیاں نہ بندہ نیچ نہ ٹوریں نال اے۔ کہ بھائی عدنان صاحب آف ڈھوک مہر علی، انہاں دی نذر ݙوہڑا کہ اللہ ݙیوے سڄݨ تاں ایہو جیہا ݙیوے، جیڑھا لڄ دے ہار پرووے۔ اللہ ݙیوے سڄݨ تاں ایہو جیہا ݙیوے، جیڑھا لڄ دے ہار پرووے۔ ہتھ نال او پیار دے شجر اتوں ݙکھ ݙوکیاں وانگ چا کھووے۔ تے وݙی شرم دی ڳل عثمان حیاتی، وݙی شرم دی ڳل عثمان حیاتی، او بندہ سڄݨ دے ہوندیاں رووے۔ کنڈ کون کجیندے کسیاں دی، او بندہ نسلی مگر نہ ہووے۔ زوردار تاڑیاں یار۔ بہت مہربانی جناب۔ ساݙے علاقے دا ماݨ ہے، تھوہ محرم خان دی سرزمین تے پہلا شعر ہے، جیڑھا بندہ تاڑی نہ مارے، بندہ کنجوس ہے یار۔ بہت واہ مہربانی۔ ملک عثمان جابا، کیا بات ہے۔ بہت مہربانی بھائی سفیر صاحب۔ کہ گھٹ جھل کے سنگت دے چھیڑاں چوں تے ہݨ بݨے آݨ وپاری۔ معذرت، اس توں پہلے ہک ہور ݙوہڑا اسے خیال ہے کہ ساری زندگی سنگت دا چھیڑ چرایا، مڑی ککھ عثمان نہ وٹی۔ ساری زندگی سنگت دا چھیڑ چرایا، مڑی ککھ عثمان نہ وٹی۔ اور نفع کوئی نہ آیا اس کاروبار وچوں، سوٹی تائیں سنگتاں دی سٹی۔ او اتھے پتھراں نال پئے ہیرے تلدن، ہوئی بند انصاف دی ہٹی۔ او جیندے کل تائیں اکھ دا نور ہاسے، انہیں اڄ سمجھیندن چٹی۔ زوردار تاڑیاں یار، ساݙے علاقے دا فخر ہے۔ واہ جی واہ۔ بہت مہربانی جناب۔ بھائی منصور صاحب، بہت مہربانی۔ بہت مہربانی جناب۔ کہ ساری زندگی سنگت دا چھیڑ چرایا، مڑی ککھ عثمان نہ وٹی۔ بہت مہربانی بھائی جان۔ ساری زندگی، بھائی دار صاحب، بہت مہربانی۔ ساری زندگی سنگت دا چھیڑ چرایا، مڑی ککھ عثمان نہ وٹی۔ نفع کوئی نہ اس کاروبار وچوں، سوٹی تائیں سنگتاں دی سٹی۔ تے اتھے پتھراں نال پئے ہیرے تلدن، او ہوئی بند انصاف دی ہٹی۔ او جیندے کل تائیں اکھ دا نور ہاسے، انہیں اڄ سمجھیندن چٹی۔ تے بھائی شناس صاحب، بھائی زیدی صاحب، کہ گھٹ جھل کے سنگت دے چھیڑاں چوں تے ہݨ بݨے آݨ وپاری۔ گھٹ گھٹ جھل کے سنگت دے چھیڑاں چوں تے ہݨ بݨے ای آݨ وپاری۔ او کوڑے دور اچ کوڑیاں سڄݨاں تے بھل وتیں زندگی ساری۔ بھائی مان صاحب، بھائی سیفی صاحب، کوڑے دور اچ کوڑیاں سڄݨاں تے بھل وتیں زندگی ساری۔ تے اے پن عثمان یارانیاں دی پئی لڳدی اے ݙاڈھی بھاری۔ کیوں جو لڄ دی جوئی سنگتاں دے ڳئے بݨ قانون بازاری۔ بڑی مہربانی جناب، بہت مہربانی بھائی جان۔ آخری دو بند تہاݙی سماعت دی نذر، اجازت چاہساں کہ او سڄݨ ہمیشہ نال ہونی، جیڑھے شوقاں نال ٹرائے نی۔ مینوں چھوڑ ونڄݨ دی سازش دے جنہاں آ کے سبق پڑھا۔ مہربانی بھائی جان۔ کہ او بھائی جان دی فرمائش ہے کہ محرم خان دی نذر۔ حاجی خرم کھچی صاحب دی فرمائش جی۔ کہ او سڄݨ ہمیشہ نال ہونی، جیڑھے شوقاں نال ٹرائے نی۔ بھائی عدنان صاحب آپ میرے لیے بہت مہربانی۔ او سڄݨ ہمیشہ نال ہونی، جیڑھے شوقاں نال ٹرائے نی۔ مینوں چھوڑ ونڄݨ دی سازش دے جنہاں آ کے سبق پڑھائے نی۔ تے سچے ہیرے میریاں سنگتاں دے پئے پتھراں نال تلائے نی۔ چنڳا کیتے ای لڄ دیاں منڈیاں تے چنڳے مل عثمان دے لائے نی۔ آخری بند جناب، اجازت چاہساں کہ انج گھت نہیں بھاجڑ مگر کسے دے لڄ سنگت دے ویلے ڳئے نی۔ اس دور اچ لڄ دیاں کشتیاں تے بد نسلے ٹھیلے ڳئے نی۔ تے لڄ کوئی نہ ہݨ عثمان پلیندا، آ بخت دے چیلے ڳئے نی۔ جیڑھے ڈھل دی رت اچ سائیں بݨدن کر کوچ سویلے ڳئے نی۔ والسلام، بہت مہربانی۔ یار اگر طبیعت خوش ہے، ساݙے علاقے دا ماݨ ہے، خوشامد نہیں کرݨی۔ ملک عثمان جابا دے ناں تے زوردار تاڑی ہونی چاہیدی۔